اسين ڪجهه ته ياد رکجان، تو خوني ماڻهو سان پتايو آ، مان توکي من جي ضرور ڏيندم، پر هڪ چڪر رڳو هتو آزاد ٿيان، پوء تنهنجو خون کسي مان پنهنجي وطن هليو ويندم. پري ڏي، بس ڪر هن، ايترا ٺاهوڪا نه ٿي ته ڏي وڃي نه ڪٽ ڪا اوڌر تي. هل ري، تون وري خوني ماڻهو کي داٻو ڏني، هٿ چونس ته ڪتر ڪتر نه ڪيائين. اڙي ڳالهه ٻڌ، نه ئي هٿ کولين ها، چڪر سين اوڌر تي. نٿو چوندي، تنهنجا ڀاڳ ڀلا آهن، بچي وئين اوڌر تي. اڙي ڙي، تون ميڪو پيا منجهندئين، اوڌر تي. هل ري، مان منجهائڻ کي ڪڏهن نه آهيان منجهائيندو، گندڙا. اڙي ڙي ڳالهه ٻڌ، اهو گندڙا گندڙا نه آک، تيئن کل نه لاهه ڇوڙئين، اوڌر تي. آسي آسي گدو سائو ڪو نه ٿي، مان وڏو ڪودي ماڻهو آهيان، غيرت مٿي تي چڙهي وئي نه ته ڪتر ڪتر ڪندومانء، ڪتر ڪتر. اڙي ڙي، مولا بخش ڪو داٻا، سڀ اوڌر تي. توهان ڪيڏا ڀلا هو، هي گندزو بيهاريو اٿو، گندزو. هن کي چئو منهنجا هٿ کولي ته مان نماز پڙهي اچان. اڙي ڙي ڇورا، هن مهل ڪهڙي نماز پڙهندين؟ او ريس، عصر واري، فجر واري، مغرب واري، سومري واري، هن مهل ڪهڙي هوندي؟ مڙئي جيڪا هوندي مڙئي پڙهي اچان، ثواب کٽي اچان. فجر جي نماز هن وقت؟ ريس، سج لهڻ واري کي ڇا چوندا آهن؟ مغرب. ها، عشاء کان پوء جيڪي مغرب آهي نه، اها پڙهي ايندم. عشاء واري نماز کان پوء مغرب واري نماز پڙهي ايندين. عشاء کان پوء. محمد، اسان غريب مسڪين ماڻهو ديسن مان ڇو ڦاسي ويا آهيون؟ رحمت، منهنجو بلو ڪر، بلو نٿي ڪرين ته سلو ڪر، مڙئي ڪجهه ڪر. معلوم؟ جي وڏا بابا. بابا ني هٿ کول ته ڇورو ڪٿي اوطاق ۾ ڪن نه ڪري. هيڏي هٿ هيڏي اهو ڇا؟ سڌي ڪر نه، لڪائي ويٺئين. آرام سان بابا، آرام سان. ريس، اسان وڏا خوني ماڻهو، ائين الائي جو اوطاق ڪن تي. گدرا ياد رکجان. اڙي ڏي، هيڏي هٿ. مان چوانء ٿو هيڏي هٿ. ايڏو ڇڏيون ريس نه آهيان جو پاترن جي منهن ۾ وڃان. ڀڄي گيا اوڌر تي.